السلام عليكم ورحمة الله وبركاته. بونجور ميزاني دو جارديناج. اليوم ان شاء الله غادي ندير لا سانكيام ريكولت ولا الجني الخامس من الطماطم، وفي نفس الوقت غادي نوريكم ما كولتور اون تيراس، يعني الزراعة ديالي في السطح. وفي نفس الوقت ندويو شويه على زراعه ديال الماطيشه او الطماطم. علاش الزراعه ديال الماطيشه من النوع الجيد او لا من النوع الاصلي في السطح، او لا بالنسبه للمزارعين الهواد بحالنا اللي كيزرعوا باش ياكلوا؟ علاش؟ شنو هو علاش هذا الاختيار؟ حيت كاينين بزاف ديال الاسئله اللي كيسولوا الناس، كيفاش كنزرع الطماطم، كيفاش تزرع الطماطم. الجواب هو تاخذ شطيره من الطماطم تقطعها وتحطها في تربه وتغطيها يعني بالبذور ديالها ومن بعد تبدا تسقيها. لا، هذا غلط. انا بالنسبه لي هذا غلط. بالنسبة لينا حنا كمزارعين هوات، يعني المزارعين الهوات اللي كيزرعوا في السطح او لا في الحديقة، يعني في السطح او لا في الحديقة او لا في البلكونة، وكيزرعوا للسبب ديال الاكل، يعني بان بغيت ناكل، بغيت نزرع باش ناكل، ازرع لكي اكل. كوم جي دي نورمالمون اون اغا بوركوا لا كولتور دي طوماط. Pourquoi la culture des tomates et qu'est-ce qu'on doit faire nous, les amateurs qui culture ou bien qui bon voilà qui fait la culture de la terrasse, balcon, vient de petits jardins. Pourquoi normalement qu'est-ce qu'on doit faire, qu'est-ce qu'on doit cultiver exactement comme tomate? Donc à mon avis, ça c'est mon avis, je dois cultiver des tomates anciennes. Pourquoi la tomate ancienne? Pour deux choses. Pour deux choses, mais plus normalement. Déjà, la première des choses, c'est pour la sauvegarde de cette tomate. On sait normalement que les industries cherchent à éliminer cette ancienne tomate. C'est-à-dire, elles préfèrent bien sûr l'hybride, comme ça, Ils ont des préférences comme ça, pour ne pas dire n'importe quoi. Ils ont des préférences, c'est pour ça normalement qu'ils préfèrent l'hybride. Donc, comme je disais en français, c'est le meilleur, nous, comme je disais, les mouzariens, les houettes, qui sont en train de se faire, nous pouvons faire 3 à 4 arbres. الطماطم الأصلية. ليش الطماطم الأصلية؟ من وجهة نظري ديالي أنا، أولا للمحافظة عليها، باش نحافظ على هاد الطماط أونسيان، هاد المطيشة ولا هاد الطماطم الأصلية، خاصني نحافظ عليها، وما نخليهاش تنقرض، لأن المنتجين المعروفين، يعني المزارعين الكبار والمنتجين، فهم ديما كيمشيو المهجنة، فهمتي؟ لأنها هي صحيحة روبيوست، يعني ضد كتحاول كت كت هي كتمكن، ولا هما دايرينها باش تكون كتحارب، يعني ولا كتكون كما غادي نقول لها بالعربية، يعني كتقدر تدافع على راسها ضد أي مرضي، ضد أي مرض، فهمتي؟ ولا ضد أي آفات زراعية. هذه أول حاجة. وفي نفس الوقت الإنتاج ديالها، هذا هو علاش. إذا أنا بالنسبة لي نغرس الطماطم الأصلية. الجوج الحوايج كما قلت، الأول حاجة هو بأن المحافظة عليها، نخليها ما تنقرضش، ونحاول باش مثلا هاد الطماطم نخلي ديما البذور ديالها تبقى عندي، ونحاول نتبادل مع الأصدقاء ديالي هاد الطماطم. نبادل يعني أنا نزرع هاد النوع والآخر يزرع هاد النوع وهكذا، وفي الآخر نبداو نتبادلو. هادي من ناحية.
ثاني حاجة اللي هو أهم هو الوجوه والمذاق ديالها. المذاق ديالها فالمذاق ديالها ما عنده حتى علاقة نهائيا بالمذاق ديال الطماطم المحجنة أو ليفغيل أو لاسوش اف 1 en quelque sorte. Donc je continue en français. Pourquoi l'ancienne? L'ancienne, la première des choses, c'est pour la sauvegarde, comme j'ai dit. Mais la deuxième chose, c'est le goût. Bon, pour la sauvegarde, comme j'ai expliqué en arabe, bon, c'est moi, par exemple, merci à Jaco, à Lily et Jaco. Merci aussi à Fred, Faux Tomate et les autres, normalement, qui favorisent l'échange de graines. Donc si je culture par exemple moi une variété et l'autre une autre variété, comme ça on échange des graines, on échange de variétés de graines, bon c'est sûr normalement que ces tomates seront toujours là, ils seront toujours là, voilà. Donc ça c'est pour ça c'est une chose. La deuxième chose c'est le goût de la tomate. Le goût de la tomate, l'ancienne, il n'a rien à voir avec l'hybride, il n'a rien à voir avec l'hybride, là c'est sûr. Il n'a rien à voir avec la tomate d'industrie. La tomate de commerce, il n'a rien à voir. C'est-à-dire la tomate ancienne, celle que je culture en pot, ici sur ma terrasse, il n'a rien à voir. Ni au niveau goût, ni au niveau saveur, ni au niveau de tout. Il n'a rien à voir avec la tomate de commerce. La tomate qu'on achète là, c'est-à-dire chez les commerçants, chez l'industrie. Donc c'est pour deux choses, ces deux choses-là. Puis après, normalement, je vais parler sur le bio. Le bio, pourquoi le bio? Donc, comme je l'ai dit, c'est une chose. La deuxième chose, c'est pourquoi le bio? Pourquoi, par exemple, je ne vais pas dire mobilité. Parce que quand on a dit quelque chose, ou quand on a dit certaines questions des l'écouane, ou des mèjmouettes, on a dit اشنو هو المبيد، اشنو هو السماد، اشنو هو انا كنزرع في السطح، علاش انا غادي ندير مبيد؟ علاش غادي ندير مبيد؟ كنزرع نبته، كنزرع ان سول بي، ها هو هاد البي هذا عطاني الحمد لله، ما عطانيش مات ماشي مشكل، ما عنديش خساره. غادي نكون زرعت واحد اخر، غنكون زرعت واحد اخر اللي عاش فيهم تبارك الله، اللي مات ما صدقش ماشي مشكل. لاش غادي ندير لي انا مبيد؟ لاش غادي ندير لي انسكتيسيد؟ اولا لاش غادي ناخذ طماطم مهجنه ونزرعها؟ فهمتي يعني من الاحسن ومن الافضل، من الافضل هو زراعه الطماطم الاصليه وبدون مبيدات، بدون مبيدات. بالنسبه للتسميد دائما كنفضل الاسمده العضويه. انا من الاول يعني في التربه كنحاول ما امكن تكون التربه مزيانه، يعني كندير دي تيرو كندير تربه الحديقه، كندير بعض يعني من روث الغنم، حنا كنقولوا له الغبار ولا المزير، كندير البقايا ديال القهوه ديال البن، البقايا ديال البن كنخلطها، ومن بعد هي باش كنعمر لو بو ديالي. وبيان سور ما كننساش بان خصني ندير تحت، ندير الكاياس لتحت هنا، يعني في هذه البلاصه، هذه البلاصه اسمح لي باش نوري، هذه لافاسي هذه كتكون فيها الكاياس، فوالا كندير فيها الكاياس، وعاد من بعد التربه الفوق. نتي علاش؟ على قبل لو دريناج، على قبل تسريب المياه الزائده. دونك كوم جي دي كونسيرنون لو بوركوا نورمالمون لو بيو، بوركوا نو با يوتيليزي دو لانسكتيسيد، بوركوا نو با يوتيليزي دو تريتمون، بوركوا بان سور ما تيراج جو كولتور دي بو دي بيي دو طوماط، جو كولتور دو بيي تخوا بيي، بون اي 10 ا 15 بيي باغ اكزومبل، نتي بون سي سا با سي سا نابا ريوسي، دونك سي با ان بروبليم. Continue ma vidéo. Donc, comme j'ai dit, bon, je cultive de 2 à 15 pieds, à 10, à 10 pieds, par exemple, sur ma terrasse. Donc, ça n'a pas réussi, donc c'est pas grave. Je ne vais rien perdre. J'essaierai une deuxième fois. Il n'y aura pas beaucoup d'argent que j'ai mis sur cette culture. Bon, il y aura un effort, mais c'est pas grave. C'est pas grave. Voilà. Donc, c'est le risque à faire. J'ai un chili king. هذه هي النصيحه ديالي اللي كيبغي يزرع في السطح اولا في البالكون اولا في الحديقه، ازرع طماطم الاصليه، لي طوماط اونسيان، فوالا سي مون كونساي دوجوردي. في ابري نورمالمون في كونتيني بور افيك لا ريكولت اي كوم دابيتود جون ميتري دي فوتو لا بيزي اوسي سي تو. ميرسي ا فو.
Voilà, donc voilà les cours. Une course de... Et c'est tout. Le grenadier. Au revoir. Et à la prochaine. Bon jardinage. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa tahiyya likum kamlin. وأي واحد عنده شي سؤال مرحبا به، مرحبا بكم. لاغوياز الجوافة. السلام عليكم ورحمة الله وبركاته.